Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Bienvenue dans une autre vidéo qui sera dédiée, Inch'Allah, à l'explication du roman, l'explication et l'analyse, bien sûr, du roman du dernier jour d'un condamné de Victor Hugo. Bien. بزاف ديال التلاميذ طلبوني قالوا يا استاذ فيسكو راحنا مافونسي في القسم بزاف واش ممكنش افونسي حتى انت في لي فيديو ما تمشي شابيتر باغ شابيتر. دوكو قررت انه في هاد لا فيديو هادي نخدم معكم اولي دو شابيتر باغ شابيتر غنخدمو بارتي باغ بارتي. وكنا اتفقنا في واحد لا فيديو الاولى ان لو ديرني جور دان كونداني هاد ليستوار فيها ثلاثه لي بارتي. لا بروميير كل بارتي عندها علاقه بان ليو. لا بروميير بارتي في بيساتر، لا دوزيام بارتي في لو دوزيام ليو اللي هو لا كونسيرجوري، لا تروزيام بارتي في لو تروزيام ليو اللي هو لوتيل دو فيل. بيساتر في القصه عندنا من الشابيتر 1 حتى الشابيتر 21 اللي غنحاولوا نتريتيوهم كاملين في هاد لا فيديو دي ان شاء الله بحول الله. نشعلوا التلفزه ياك تشوفوا النينجا. اوبلا. Bien. Le chapitre 1 et le chapitre 2, je les avais déjà traités avec vous lors des deux dernières vidéos, mais je vais quand même y passer rapidement. Une lecture diagonale. Depuis 5 semaines, un jeune prisonnier vit constamment avec l'idée de la mort. Il est doublement enfermé. Physiquement, il est captif dans une cellule à Bicêtre. Moralement, il est prisonnier d'une seule idée, condamné à mort. Il se trouve dans l'impossibilité de penser à autre chose. Nous nous sommes mis d'accord à Nahu. Le premier chapitre se divise en deux parties. La première partie, le passé du narrateur, la deuxième partie, le présent dialogue. Le passé, le narrateur, il était libre, c'est la liberté morale, alors que le présent, il est captif. Une captivité double, physique et morale. Physiquement, il est prisonnier dans un cachot à la prison de Bicêtre, ou moralement, il est prisonnier dans une seule idée, il est condamné à mort. Le deuxième chapitre, c'est un chapitre qui se divise en deux parties. La première partie, le narrateur s'arrêtait à nous décrire les sentiments dialogues avant la proclamation de la peine de mort. Ou la deuxième partie, les sentiments dialogues après la proclamation de la peine de mort. Le chapitre 2 fait juge les parties, الأحاسيس ديال الراوي قبل ما يتحكم عليه بالإعدام والأحاسيس ديالهم بعد ما غيتحكم عليه بالإعدام. Je lis. De sa cellule, le narrateur se souvient de son procès, Muhakama Diallo, et de sa condamnation à mort. Bien, Kakashi. Il relate les circonstances de son procès et sa réaction au verdict fatal. Bien. Chapitre 3. Le nom Diallo, c'est l'acceptation du sort. Le narrateur غيتحاول يتقبل المصير ديالو. شنو غيقول لك؟ ايوا كلاش انا غيطلع لي الدم كاع، انا غيتحكم عليا، انا محكوم عليا بالاعدام من هنا 6 ديال السيمانات. وشنو هو الغريب في الامر؟ قال لك tous les hommes sont des condamnés à mort avec des sursis indéfinis. كاع البشر راه محكوم عليهم بالاعدام باجال مختلفه. قال كما انا محكوم عليا غنموت من 6 السيمانات، كاين اللي غيموت قبل مني، كاين اللي غيموت من بعد مني. ففريمون يا با quelque chose de si grave في la situation ديالي. Bien, je lis. Le condamné semble accepter ce verdict. Il ne regrette pas trop de choses dans cette vie où tous les hommes sont des condamnés en sursis. En sursis نيفي اجال مختلفه. Peu importe ce qui lui arrive. هنا جاريت ان تو بتي بو على جوج الحوايج اللي مهمين. هو ان الناراتور غيعطي هنا جوج لي زانفورماسيون على الشخصيه ديالو. اولا من خلال الجمله الاولى غيقول لك جو نو رابيل افوار لو دون جو نو سي كيل ليفر، ما بقيتش عاقل في اين كتاب قريت بلا كاع الناس محكوم عليهم الاعدام بلا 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 بلا. فهاد لا بروميير بارتي ملي قال لك ما بقيتش عاقل في اين كتاب قريت كتبين على ان ناراتور سي كيلكان دانستروي، سي كيلكان دو كولتيفي، ان شي واحد اللي قاري واعي. لا دوزيام بارتي ان سي كيلكان ديدوكي، شي واحد اللي مربي. Bien, chapitre 4. Le condamné est transféré à Bicêtre. Il décrit brièvement cette hideuse prison. Le condamné est transféré à Bicêtre. نقلوه لبيساتر. فين كان قبل؟ كان في التريبيونال، في المحكمة. في الشابيتر 2 لا باقي نتعقلوا كنا قلنا النغاتور راه كاين في المحكمة. فهنا يلا نقلوهم للمحكمة داوه لبيساتر. هنا جماغيت سور كيلكو شوز اللي مهم بزاف بزاف بزاف. واللي اغلبيه ديالكم ما غيكونوش فاهمينو جون سوي سيور. علاش لو ناراتور فاش حكموا عليه في الشابيتر 2 انه يديوه ان يحكموا عليه بالاعدام، علاش ما داوش عدموه ديك الساعه؟ علاش داوه لبيساتر؟ Parce que le narrateur était pourvu en cassation. Le narrateur استؤنف، دفع الاستئناف، والاستئناف في فرنسا باش يجاوبوا كيدي 6 ديال السيمانات. فديك 6 السيمانات شنو غيديروا الناراتور؟ هي فاش غيديوه لبيساتر يتسنى لمده 6 سيمانات باش يجاوبوه واش الاستئناف تقبل او لا الاستئناف ترفض. وبيان سور في شابيتر 21 غيجيو يقولوا لي بلا الاستئناف راه ترفض. بيان. في الشابيتر 4 الناراتور هو جاي لبيساتر غيوصفها لنا من البعيد ومن القريب. من البعيد كتبان على انها بحال شي شاطو ملكي، بحال شي حاجه واعره، وكنت وقفت عليها في ليكسبليكاسيون في لا بروميير فيديو. الوغ ملي كتقرب ليها كتولي شي حاجه اللي قبيحه، جدران مسخين موكولين، ما كاينلاش راجام لا والو. Chapitre 5. Le narrateur nous parle de son arrivée à la prison كيعاودنا على المجيء ديالو للحبس وكيفاش تعاملوا معاه في الاول. Il a réussi à améliorer ses conditions de prisonnier grâce à sa docilité et à quelques mots de latin. نشرح هاد اللعيبه هادي. سي كو الناراتور فاش جا كنلبسو ديك اللبسه ديال الحمار اللي كتجمع اليدين بحال هكا. فوالا كيلبسوها كتجمع لك يديك بحال هكا من اللور.
علاش de peur un narrateur se suicide وما عطاوه لا موس لا فرشيطه لا حتى شي حاجه aucun outil qui pourra permettre au narrateur de se suicider خاصهم نبقاو محافظين عليه مزيان ناضي حتى لو جور ديال ليكزيكسيون ملي غيشوفوا لو ناراتور انه سي كيلكان دو دوسيل دو جونتي شي واحد اللي ظريف بخير وغيشوفوا على انه سي كيلكان دانستروي باسكو مره كان كيهضر مع اما مع لو مونيي ديال السجن يعني مع لو بريتر داك الكاهن السجن اولا مع الحراس باللاتينيه فقاسوا على ان شي واحد اللي واعي شي واحد اللي مربي شي واحد اللي ماشي شي قاتل محترف شي واحد متوحش قرروا انه يعطيوه جوج ديال المزايا المزيه الاولى عطاوه الادوات ديال الكتابه والمزيه الثانيه حيدوا له ديك اللبسه ديال الحماق وعطاوه لوتوريزاسيون دو سورتير اون فوا بار سيمين ان يخرج مره في السيمانه لو بريو لا كور ديال بيساتر لا كور ديال السجن تما فين غيتلاقى مع المحابسيه وغيتعلم من عندهم واحد اللغه اللي سميتها لارغو. Il nous parle ensuite de l'argot pratiqué en prison. Chapitre 6. شابيتر 6 مهم بزاف. شابيتر 6 اون فيت ماشي لو ناراتور لو ناراتور هو اللي كيهضر هو اللي كيعاود لينا ولكن كنقيسوا فيه الحضور ديال فيكتور هوغو في حد ذاته باسكو فيكتور هوغو هو اللي مصايب هذه القصه هذه كامله باش ينتقد الاعدام وباش يدفع لي ريسبونسابل انهم يحيدوا الاعدام. فهنا لو ناراتور في هذا الشابيتر شنو قال لك؟ اول جمله في لو شابيتر هذا قال لك ناراتور puisque j'ai le moyen d'écrire pourquoi ne le ferais-je pas بما ان عندي الوسيله باش نكتب علاش ما نكتبش. فهنا سي جو بوز اون كيستيون de quel puisque j'ai les moyens de quel moyen par un narrateur عن اي وسيله يتحدث؟ الجواب هنا جوج عنده وسيلتان. اولا الوسيله الفكريه انه سي كيلكان دانستروي اي دو كولتيفي شي واحد اللي قاري واعي وثانيا مويان ماتيريال ملموس اللي هو عن طريق الادوات اللي عطاهم ليه في الشابيتر اللي قبل الشابيتر 5. فهنا ناراتور في هذا الشابيتر هذا غيقرر انه يكتب وغيقول لنا انه بغى يكتب pour deux raisons. La première raison pour se distraire et oublier ses angoisses et ses souffrances باش يتلاها وينقسم المعاناه ديالو وثانيا باش ان ديك الكتابات اللي كيكتبها تكون بحال الشكل ديال واحد لو ميساج موجه لي جوج ولا ريسبونسابل باش يحيدوا الاعدام. ولاحظتوا ان هذا هو فيكتور هوغو هو اللي مصاوب لنا هذه القصه هذه باش انه يدفع الناس ملي يقراوها انهم يحيدوا الاعدام. جولي Dans un monologue intérieur حوار فردي داخلي le prisonnier nous dévoile يبوح لنا sa décision de se mettre à écrire بالقرار ديالو انه يكتب. D'abord pour lui-même قرر انه يكتب من اجله هو pour se distraire et oublier ses angoisses باش يتلاها وينسى المعاناه ديالو. Ensuite قرر باش انه يكتب pour les juges pour que leurs mains soient moins légères باش الايدي ديالهم تولي اقل خفه ما تبقاش خفيفه غير تمشي في الموت اعدام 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 عباد الله. Quand il s'agit de condamner quelqu'un à mort c'est sa contribution à lui pour abolir la peine capitale. هذه هي المساهمه ديال الناراتور ديالنا باش انه يحيد الاعدام. شابيتر 7 الناراتور بدات كتسلل ليه واحد الفكره انانيه وبدا كيتردد قال اجي انا علاش غنكتب هذا لو جورنال هذا علاش غنكتب هذا الشيء هذا لا كنت غنعتق عباد الله الوغ كو انا ما غنتعتقش. فهنا بيان سور في الشابيتر 6 قرر انه يكتب واحد لو جورنال اللي غيسميه جورنال دو سوفرانس ونسيت ما قلت هاد اللعيبه هذه. هنا في الشابيتر 7 قال لك علاش نكتب لو جورنال دو سوفرانس لا كنت غنعتق به عباد الله الوغ كو انا ما غنتعتقش. بيان لنا كاكاشي ماش كيدير يتنفس تحت داك الماسك سخسخني. بيان Le narrateur se demande quel intérêt peut-il tirer en sauvant d'autres têtes alors qu'il ne peut sauver la sienne. Une figure de style هادي. Le narrateur se demande quel intérêt peut-il tirer en sauvant d'autres têtes. عاود ما يقول d'autres personnes قال d'autres têtes. تجاوبوني عليها في الكومنتار. شابيتر 8 لو ناراتور ديك 6 سيمانات اللي غيتسنى في بيساتر ديال الاستئناف غيقول لنا شنو غيوقع للدوسي ديالو في هذيك 6 سيمانات. بحال تقول 15 يوم كيمشي للمحكمه 10 ايام كيمشي عند الوكيل العام 15 يوم كيرجع عند القاضي 3 ايام كيمشي عند هذا وفي الطوطال غتعطيه ديك 6 سيمانات. فهنا لو شابيتر راه كيعدد لنا في ديك الايام ولكن شنو هو لو ميساج ديغيغ هذاك لو شابيتر هو لانديفيرونس اللامبالاه. كيبين ان دوك الناس اللي كينتميو لو ميليو جوديسيير الوسط القضائي ما مسوقينش لهذوك لي دوسيي ديال الناس اللي محكومين بالاعدام وكيتعاملوا مع بواحد الطريقه لا مباليه. بيتيت خلق هذا لو شابيتر ولا وقفت عليها اون ديتاي ولا عندكم دي كيسيون نقدر نوقف لكم على هذه المساله فين بانت. Le jeune condamné compte le temps qui lui reste à vivre. 6 semaines dont il a déjà passé 5 ou même 6, il ne lui reste presque rien. Chapitre 9 مهم بزاف هو اللي غيهضر فيه على لا فامي ديالو وفيه ان argument contre la peine de mort. Le narrateur غيقول لك الثلج تيطيح
العز. لو ناراتور غيقول لك علاش انايا non, non, pardon. Le narrateur a fait le chapitre 2, l'argument contre la peine de mort. Lorsqu'on tue une personne, on tue toute une famille. Lorsqu'on exécute une personne, on exécute toute une famille. هنا غيهضر انهم اللي غيعدموه غيخلي مو عندها 64 عام كبيره، مراته مريضه وبنته صغيره. تيقول لهم كانكم اللي غتقتلوني انا راه بحال غتقتلوا معايا هاد الثلاثه هادو حيت ما كاينش اللي غيعتني بهم. شابيتر 9. Notre prisonnier vient de faire son testament. Le testament هو الوصيه. Il pense aux personnes qu'il laisse derrière lui, sa mère, sa femme et sa petite fille. C'est pour cette dernière qu'il s'inquiète le plus. وغيقولنا ان بنته ماغي هي اللي كيفكر فيها اكثر بالنسبه لهاد العائله الثلاثه. شابيتر 10 ماشي مهم بتاتا، مستحيل يتحط لكم في الريجيونال، غير كيوصفنا فيه لو كاشو ديالو، الزنزانه ديالو. Le condamné nous décrit son cachot qui n'a même pas de fenêtre. Il décrit aussi le long corridor de le couloir kbir longé par les cachots réservés aux forçats, alors que les trois premiers cabanons et cachot, ce sont des synonymes, aux forçats, alors que les trois premiers cabanons sont réservés aux condamnés à la peine capitale. كنت باغي ندوز نشرح لكم عاوتاني من 11 ل 21 ولكن peut-être في une deuxième vidéo ان شاء الله باش ما تجيكمش لا فيديو طويله. J'espère انه تكونوا استفدتوا مزيان، يكون عجبكم الماسك ديال كاكاشي. Si vous avez des questions, n'hésitez pas à les poser dans les commentaires. Si vous avez aimé la vidéo, vous cliquez sur souscrire, sur j'aime, ou partagez. وانا راه الاشاره ديالكم. Si vous avez des questions, n'hésitez pas à les poser في الكومنتير، نجاوبكم ان شاء الله في اقرب وقت ممكن. ان شاء الله في راسكم. السلام عليكم ورحمه الله وبركاته.